رمضان ءِ اولی سحری سوگ ءَ بدل بیتگ۔ کراچی ءِ دمگ سولجر بازار ءَ افسوسناک ویلے پیش اتکگ۔ رہائشی ماڑی ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بیتگ، چرشی آسر ءَ ماڑی مزنیں بارے کپتگ۔ ریسکیو حکام ءِ ردا سئے منزلہ ماڑی ءِ ہمک فلور ءَ یک کمرہ جوڑ بوتگ۔ تراک ءِ آسر ءَ چکاں ہوار 15 ءَ چہ گیش مردم بیران بوتگ۔ تیوگیں دنیا ءِ مسلمان بابرکت ماہ ءِ بندات ءَ گوں عقیدت ءُ احترام ءَ گوازیناں۔ رمضان المبارک رحمت، برکت، مغفرت ءُ جہنم ءَ چہ نجات ءِ ماہ قرار دیگ بیتگ۔ ہمے مقدس ماہ، اے ماہ ءَ قرآن مجید نازل بوتگ۔ جیکب آباد دمگ نور واہ روڈ تھانہ دلمراد ءِ حد ءُ بند تیز رفتار گاڑی موٹر سائیکل ڈیک جتگ، چرشی آسر ءَ یک مردمے بیران، دو مردم ٹپی۔ درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ، جبکہ ویل ءَ پد گاڑی ءِ ڈرائیور تتکگ۔ دفتر خارجہ پاکستان ءَ افغان ناظم الامور ءَ لوٹ کنان ءَ پاکستان ءَ بیوکیں انوگیں ناشرکاری ءِ سرا زہرشانی ریکارڈ کنینتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا افغان نائب سفیر ءَ یک باضابطہ احتجاجی مراسلہ دیگ بوتگ، آئی ءِ تہا باجوڑ ارش ءِ واستہ افغان سرزمین ءِ کارمرز کنگ ءِ سرا تشویش درشان کنگ بوتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، افغانستان نوکیں فضائی کاروائی کنگ ءَ چہ ہچکچاہٹ محسوس نہ کنیں۔ درملکی میڈیا ءَ چہ گپ کنان ءَ خواجہ آصف ءَ پاکستان ءِ سیکیورٹی جاور ہال ءِ سرا گپ کنان ءَ گوشتگ کہ ملک ءَ بیوکیں ناشرکاری ارش کابل ءَ طالبان حکومت ءُ بھارت ءِ پندل سازی ءَ چہ بیگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف مارچ ءِ دومی ہفتگ ءَ روس ءِ تر ءُ تاب کنت۔ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر تاجر برادری ءَ چہ ہاسیں گند ءُ نند کنت ءُ روس ءِ پاکستانی کمیونٹی ءَ چہ گند ءُ نند ہم کنت۔ سندھ پولیس ءَ صوبہ ءَ رمضان المبارک ءِ نیام ءَ سیکیورٹی ءِ بابت ءَ پلان شنگ کتگ۔ ربالکار سندھ پولیس ءِ ردا تیوگیں صوبہ ءَ رمضان ءِ نیام ءَ 59753 افسران ءُ اہلکار فرائض انجام دیاں۔ ہمک جمعہ ءِ روچ ءَ 17780 ءُ شب قدر ءِ موہ ءَ 18000 گیشیں اہلکار تعینات کنگ بیت۔ بلوچستان ءِ ضلع چاگی ءَ تفتان بارڈر ءِ نزیک گیس ءَ چہ باؤزر ءَ آس لگگ ءَ پد تراک بیتگ۔ ڈپٹی کمشنر جہانزیب شاہوانی ءِ ردا تراک ءَ سئے مردم ٹپی، آنی تہا اسسٹنٹ کمشنر تفتان نعیم قاسم ہم ہوار اِنت۔ کراچی ءِ دمگ سولجر بازار ءَ جہمنندیں ماڑی ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بوتگ، چرشی آسر ءَ ماڑی مزنیں بار کپتگ۔ ریسکیو حکام ءِ ردا سئے منزلہ ماڑی ءِ ہمک فلور ءَ یک کمرہ قائم بوتگ۔ تراک ءِ آسر ءَ دو چک ءَ ہوار 13 مردم بیران، جبکہ 14 مردم ٹپی بوتگ۔ مزن وزیر شہباز شریف امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ دعوت ءِ سرا سئے روچے سرکاری تر ءُ تاب ءِ واستہ واشنگٹن ءَ سر بوتگ۔ شہباز شریف بورڈ آف پیس ءِ بنداتی دیوان ءَ شرکت کنت۔ مزن وزیر سینئر امریکی قیادت